السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. صدق الله العظيم. আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি ওবরকাতুহ। অবশ্যই জানাবেন আমার তেলাওয়াতটা কেমন হয়েছে। অবশ্যই ভালো লাগলে একটা সাপোর্ট করে যাবেন, আমাকে সাপোর্ট করার চেষ্টা করবেন। আশা করি সবার ভালো লেগেছে।